كنات كل عزقبرة قبلنا دمكور أب كله جنبار في لاير ما بسلمتي عوت حارم ومسنفسة قمتيرو كنات بمبلشوا عوت عسين كمني إلو نخلوت بمخصاصون نقلب على متقدرات مرحتي آرمي عسد حدا أجد ومن أسير ومالو استأثروا أما حارم تطلو إنما يوم نواخم كنكافلكمنا بوجرات توخي جل دمكور حزون النقط عليو بسنكي قبلنا قجل دمكور بأنفت وجرات أبكابي سواران فاشن عبز زبس حسعرات عنز أو قزاوت قبراتون قزاوت بمورتار ناك أطلي ركب وجراتون زبس حدا قالو بزرزر كنكافلكم وجرات أسرع عديد أبا قنتيسن على كونغا سبربرا وزتاب زقبر لو وتكونات قجل دمكور بزحاتون بدلات فتسيمالو زياتهم ون سلامين سوات توقع مالو زرزرو نواخم كنكافلوينا قجل حوحات والعوانا بزلو كنا زاقير زياتو أب تنبين زلا أرمي حمسايا كدمي كلتا معالتاب استخايدا أخوان نوفري تدالو تواهلهم بدمكور سلاي بزقباتا مكتو الله اتي أم حرام مدازو زعزلو حبرتا فتسم جيقا يزبل نفح دما تنقروا ومالو بجحرز دما كابار محامسا حدا زازيك فلسراوت دما توقعيموالو منيو نواخم زنكافلو أجندالن بريطانيا زغاتاتا ناب تግራይ ከገሹ አጠንቅቃላ አባይ ብሪጣንያ ብሰንኪት ያብ ቀረባ ሰሙናት አብ ትግራይ ዘሎ ኩናት ዘራ ዘሎ ጥሪ ዘጋታት ናብ ኩሉ ካብታት ትግራይ ከገሹውን አጠንቅቃላ ናባኹም ዝነካፍሎ ጉዳይ አለን ውድ ሕራት ሀገራቱን አብ ክልል ትግራይ ዘራ ዘሎ ናይ ጎንፂ ናይ ምላስ ምዕባልታቱን ከም ዛሻቀሎ ገልጿል ብዝርዝር ከነካፍለኩም ኢና حافشاوي مكسقاس أبي على هالسلام تجرايز تجبر بدحرات على توام جوجل دم كورن استوى ملاش عطفاوي عوتات وين تمسجي ومالو انت أيام اتم عوتات بزرزر نواخم كنا كافل سلام تانا ببزلوخم يبصحهم كبرات تخاتلتي تجراي توداي زي دمصخم دمصو صعاتيو نشالنا حدث هونخم نفيدونا لايك نشالنا دما سبسكرايب بمغوار أبال بتسمنا يخونو بوجرات تخصي جوجل دم كور حزون نقطلي بزنكي قبلنا دم كور بأنفت وجرات أب كبابي سبرا فشنا بزبز حسعرات عنز أو قزاو تقبراتون بمورتار الناقات يركب عب توقعون كساتب صغنيت ناي أرمي 44 كل تقراتون عبالاتن أم بتاني يركب استبداتنا سراوي تديف دمانا بصوتو TPF الناس أنبرا يركبالو عوجرات عسر عدي طابع قنتيسن على قونكا سبر براوزة تون أبس قبر لو توكسيكوناتون وجلا دمكور بزحات برلات فتسيمالو أب حدا لاخل تسلامان سباتون توقعهم ناب حكمنا توزيدهم أب سبر برانا قزاوت تقبار تغاسيلو أب خلون كابتات وجرات أب اندا قبار دفعون تخلوالو حزب وجرات فلايد ما هزي قونكا سن على قنتي كاب قزاوت فناقلو أفقرو بعتون ينبرالو زون قجل عدماز فتصمون جلي كنات كل عزقبرا قبلنا دمكور كاب كله جنبارات فلايد ما بسلمتي عوات حرم ومسنفسات قمت إلو كنات من ببلشاو عواتات آسين كمنيلو نخالوت بمخصاص نقل بحلاوين تادرات مرحة آرمي عسات حدا قلوا من آسير ومنالو بتزاز قبلنا دمكور تقدومنا بسلمتي تهاندوم زاتو دحري زحزن مسواتي موقعتن ممرخ مناسي كوتاس مسمعات كساراو ندي كبابي قريفهم وزهادمو عززتين تتاقروا انت تأثروا انتايمو استعقر اللو تأثر له مخنيات دمانا من تايم هنسي أهليكم زي كونس نمنتي عاوتاسينكم أواركم نازبل نخبرهم زقدم مخانو دما درب حزنيو اتفاس مستحدث صبو وقتي ما بقاسي زي هلك الزخانة دمو كورخة من يكحاتو كاب آرمي ستحدث أزازك في الأسراء ددبيت شيشواي أب وقص ألمتي كمستمارخ الزكريو بزخانة زبس وحلقيت كان تحتات دمو كورنبر كالا يكونن سلازي ون كأجر كأسر كحتات ون كوجرن زقبون بعلو جل دمكور مخانون كسمر اللي يقبع بمقصد لما جل حوحات والعواب زلوا كنات زاجد ون زات واب تنبين زلا أرم حمسايا كد مغلت معالتي أبستخيدا خوا ونفري تدالو تواهيلات دمكور طلعي بزقبات مكيتو الله اتي أم حرام ديازو زع زلوا حبرتا في الصم كيقايو قبل نفحته لما جميروا الله بدحرزي كاب أرم حمسا حدا أزازك فلسرا دما كم زوالا نحنا بمحرام ميديا ايتقادلنا نعلامنا واقع كفينا مريض كوهابنا دي أرك فتسامتنا نجيرنا نيرو كساب حدي أب سراوت كنت أن حاول نزقبرنا أزي تسبيتيو أزي أتتقبرن سلازين من تاين واقع أين واقعن نمان ما ينفرحن ما نمت على يبلنان سلاينا بتقراي سلطان حزول لو جلايو قبل بقلت يتزاري والله اتي تعاكباي سراوتون اتي تغلص حساب ناتون مهانو بدمقاقعتون غليصلو دحرز اخباب بدرجاو زركب اساسن زبز حاغار سراوت تارمي نناب غزوم كيدوم አለው جغانو ارم 50 ودان ጥሩ አሐጉስኩምና እንቢታት ሊኤፍን በመጠነካር TPFን ተስፋዶ ትግራይ ይለምልማል ዝውን ቀጽሉሉ ክንብለኩም ንፈቱ
حافشاوي منقسقاس تابع لي حيل سلام تግራይ ዝተገበረ ብድሕራት ዓለታውን ጉጅለ ድሕረትን ደመኮር ዝተገበረ ትንኮሳታት ሎሚ ዝተረኸበ ውህድ ዓወታት ድማ ዓጸፋዊ ምላሽ ክነካፍለኩም እዞም ብዘይ ኩናት ብዘይ ደመና ኣሳይ ዘይነብሩ ዓለታውን ጉጅለ ደመኮር ኣብ ልዕሊ ሰራዊት ሓራ መሬት ትግራይ TPF ተደጋጋሚ ዝገብሮ ዘሎ ናይ ኩናት መጥቃዕቲ ትንኮሳ ዝገብሮ ናይ ዓርሰ ምክልኻል ዓጸፋዊ መልሲ ምንቅስቓስ ሰራዊት ድሕረት መንጀርኖ ብደመኮር ዝምራሕ ብዘጋጠሞ ስዕረት ብእግሪ ኣውፅእንን ኣብ ህድማን ምብታን ድማ ይርከብ ጸረ ሰላምን መብረስቲ ህዝቢ ትግራይ ብዘይ ኩናት ደመና ኣሳይ ዘይነብሩ ዓለታውን ጉጅለ ደመኮር ዝኾኑ ውዕሊ ፕሪቶርያ ብምጥሓስ ኣብ ልዕሊ ሰራዊት ሓራ መሬት ትግራይ TPF ዝገብሮ መጥቃዕቲ ናይ ሓይል ሰላም ትግራይ TPF እውን ኣካላትና ዝኾና ግንባር ክልተ ግንባር ሓደን ኣብ ዝወሰዶ ውህድ ናይ ዓርሰ ምክልኻል መጥቃዕቲ ሰራዊት ድሕረት መንጀርኖ ደመኮር ምሽካም ኣብይዎ ሕዝቢ ትንትን ወፂኡ ኣብ ሕድሕድ ብመርሓቱ ኣብ ዘይጥረንፈሉ ደረጃ እውን በፂሑ ኣሎ ነዚ ስዕቡ ድማ መርሓቲ ድሕረት ደመኮር ነቲ ፍንጭን ግራሕ ዝበሎ ሰራዊቱም ንምእካብ ብምሕሳብ ኣብ ኩሉ ናይ ትንኮሳ ዝፈጠረሉ ካብታት ምሙልኣን ዝተፈላለዩ ከላታት በብንእሽተይ ሜትራት ርሕቐትን ኣፋላይ መስሪቶም ዝሓለፉ መንእሰይ ንሓነቐ ንምእካብ ኣብ ጭንቀትን ላዕሊ ታሕትን እውን ኣብ ምባል ይርከብ ሕዚ እውን እዚኦም መዋእሎም ኩሉ ብኹናት መንእሰይ እናወድኡ ንባዕሎም ልዕሊ 80 ዓመታት ንምንባር ምስ ዓሌቶም ንዝጓየዩ ዘለው ክተድሕን ኢልካ እውን ኣብ ህይወትካ ንምጥፋእ ንምስንካል ፍርዲ ያፈሪድካ ዝሓለፈ ከይኣከል ገና ሓዘን ሓወትና ኣዱ ትግራይ ከይተደበሰ ካልኣይ ከይትደግም በብዘለኻዮ ብምሽላኽን ብምጥፋእን ዓርስኻ ድሕን ህዝቢ ሓበታ ከይረክብ ብምግባር ኩሉ ነገር ክሸፋፈን ምሕላፍ ሓደ ዓርሱ ለኻለ መደናገር ስልቲ እዩ መንእሰይ ላረገፈ ኸዚ ሱቕ ኢሉ ዕጦቕ በጦቕ ልዕል እንትብል ነቶም ጎቲቶም ናብ ሓዊ ዘእተውዎ ዘለው ድጋፍ መሃብን ምክልኻልን ትሕት እንትብል ድማ ብሰንኪ ናጥፈ ውሳነ ክባር ህይወት መንእሰይ ክብሪ ለይመሃብ እዩ ሕድሕድ ኣብዛ ጻት እዚኣ ትስኣን ዘላ ህይወት መንእሰይ ኩሉ ከምዝገብን ሓላፍነት ድማ ክውሰደሉ ክስነድ እውን ከም ዘለዎ በዚ ኣጋጣሚ ፀውዕትና ንቐርብ ዓባይ ብሪታንያ ብሰንኪ እቲ ኣብ ቀረባ ሰሙናት ኣብ መንጎ ሓይልታት ትግራይን ፌደራል ዝረአ ዘሎ ወጥሪ ዜጋታቱ ናብ ኩሉ ከባብታት ትግራይ ከይገሹ ኣጠንቂቑ ኣብ ዝሓለፈ መዓልትታት ኣብ ምዕራብ ትግራይ ከባቢ ጸለምቲ ሓይልታት ክልል ኣምሓራ ተቋጽሮሞ ጸንሑ ጻወታት ተላዒሉ ኣብ መንጎ ጥቃት እቲ ከባብን ሰራዊት ፌደራል ዳግማይ ግጭት ከይፍጠር ስጋኣት ኣልዕሉ ይርከብ ኣብ ዘዋ መንገዲ ኣየር ኢትዮጵያ ናብ ዝተፈላለዩ ከባብታት ታክልል ዝገብሮ ዝነበረ በረራ ካብ ዝሓለፈ ሐሙስ ጀሚሩ እውን ደው ኣቢሉ ኣሎ ዋና ጸሓፊ ሕብረት ሃገራት አንቶኒዮ ጉተሬስ ከምኡውን ሕብረት ኣፍሪካ ሕብረት ኣውሮፓን በዚ ዝምዕብል ዘለዎ ኩነታት ስክፍታ ከም ተሓደሮም ሻቅልቶም ከም ዘሰኸውን ገሊጾም ኣለው ከም ውጽኢቱ ድማ ኩሎም ወገናት ልጓም ክገብሩ ጸዊዖም እዮም ቤት ጽሕፈት ጉዳይ ወጻኢ ሓበራዊ ሃብትን ልምዓትን ዓባይ ብሪታንያን ንዜጋታቱ ኣብ ዝሃቦ ማዕዳ ጉዕዞ ድማ ድሕሪ ደግም ዝተለዓለ ግጭት ናብ ኩሉ ከባብታት ክልል ትግራይ ከይገሹ ኣጠንቂቑ እዚ መጠንቀቕታ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ድሕሪ ዝተፈጸመ ክልተ መጥቃዕቲ ዝተባልዎ ነፈርቲ ዝመጽእ እውን ዘሎ እዩ ብሰንኪቲ መጥቃዕቲ ሓደ መራሒ መኪና ጽዕነትን ከም ዝተቐተለውን ጸብጻባት የመላኽቱ ቅድሚ 3 ዓመት ብሰንኪቲ ኣብ መንጎ ሓይልታት መንግስትን ህወሓትን ዝተኻየደ ናይ 2 ዓመታት ውግእ ብውሕዱ 600,000 ሰባት ከም ዝተቐተሉን ፍሉይ ልኡኽ ሕብረት ኣፍሪካ ዝነበረ እርሶጓ ቦሳንጆ ዘውፅኦ ጸብጻ ድማ ገሊጹ ኣሎ ውድብ ሕብረት ሃገራት ኣብ ክልል ትግራይ ዝረአ ዘለዎ ጎንፂ ናይ ምምላስ ዝንባላታት ከም ዝሸቐሎ ገሊጹ እቲ ሎሚ ብቤት ጽሕፈት ዋና ጸሓፊ ዝወፀ መግለጺ እቲ ሕብረት ለምቕና ኣብ ኢትዮጵያ ብፍላይ ድማ ኣብ ክልል ትግራይ ዝረአ ዘሎ ሓደሽቲ ምዕብለታት ብቐረባ እውን ይከታተሎ ከም ዘለዎ ገሊጹ እቲ መግለጺ ብስም ምክትል ወሃቢ ቃል እቲ ቤት ጽሕፈት ፋራን ሓቅ ዝወፀ ኮይኑ እቲ ሓድሽ ኩነታት እውን ኣዝዩ ዝሸቐልን ከም ዝኾነን እቲ ዋና ጸሓፊ ብትኹረት እውን ይከታተሎ ከም ዘሎ ይሕብር ካብ ዝሓለፈ ቀዳም ሰንበት ጀሚሩ ኣብ ከባብታት ወረዳ ጸለምትን ደቡብ ትግራይን ኣብ መንጎ ሓይልታት ትግራይን ሰራዊት ኢትዮጵያን ግጭት ከም ዘጋጠመ እውን ጸብጻባት ይሕብሩ ኣብ ዝሓለፈ መዓልታት ድማ ኣብ 3 ከባብታት ዞባ ማእኸል ትግራይ መጥቃዕቲ ድሮን ከም ዝተፈጸመ እውን ምፍላጥ ተኻይሉ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እውን ካብ ናብ ኣዲስ ኣበባ ከተማታት ትግራይ ዝነበረ በረራ ነፈርትን ኣብ ዝቋረፅ ረብዓይ መዓልቱ ዝሓዘ ኮይኑ ኣብ ልዕሊ ህዝቢ ሻቐሎት ምጭናቕን ኣስዕቡ ከም ዘሎ ድማ ጸብጻባት ይሕብሩ እቲ ሎሚ አንጊሁ ዝወፀ መግለጺ ሕብረት ሃገራት ሕዚ ሓድሽ ምዕታት ከይጋለድ እውን ስጋኣት ከም ዘለዎ ይጠቅስ እቲ መግለጺ ዋና ጸሓፊ ኩሎም ጻውዕቲ ወገናት ነገራት ካብ ምግዳል ክቁጠቡን ፍልያቶም ሰላማዊ ዘተ ክፈትሑ ዳግማይ ምትእማን ምፍጣር ዝዓለሙ ስጉምታት ክወስድ እውን ጸዊዑ ኣሎ ከምኡ ድማ እቲ ኣብ ፕሪቶርያ ዝተፈጸመ ስምምዕ ቀዋሚ ምቁራጽ ጻውዕታት ሙሉእ ብምሉእ ክፍጸም ይላቦ ውዕሊ ፕሪቶርያ ኣብ 2022 ካብ ዝፍረም ጀሚሩ ዝተረኸበ ኣዎንታዊ መኽሰብ ምሕላው ኣገዳሲ ምዃኑ እዩ የግልሁ ኣብ መወዳእታ ድማ ዋና ጸሓፊ ምስ ሕብረት ኣፍሪካ ዘዋዊ ትካላዊ ምትሕባር ነቲ ኣብ ትግራይ ተፈጥሮ ዘሎ ግጭት ብሰላማዊ ዘተ ንምፍታሕ ድልዋት ከም ዝኾነ እውን ኣረጋጊጹ ኣሎ ኣብ ትግራይ ተገልገልቲ ባንኪ ኣብ መዓልቲ ልዕሊ 2,000 ብር ከየውፅኡ ዝተደረተ ኮይኑ
تيم عبالة بالعليه هزبي كبير شعلوت ون تفتري ركب منقص فدرال ون زاقد بزعبازي داق ماينا مولئ كنات كيعرق سقا فترو تركب كيشت ون مجلس يهبن بريزدانت زي محلاقل تقراي اب زهابو مجلس دما اتياب كابتات ألمتي تفترا قونس إيزا رقاقت أخوينو حيل تاتو ناب كيشت ناي مئتاود ليت كام زي باللوم تزاري بالله حيل تاتو ابت كابي ابلعلي تولرتي زبات صحت اللوقف علم كل خال نابت كابي كم تقصاصو زوهنا كيشت ناي مجمر بهاقي كام زي باللوم ون حبيرو እንደሆነ ቶ መሰረቱ ሊፕቶሪያ علبات كرخو يقبع زبلهم عبيت قدايات حسون بسلام وجهة علبات كرخو من محدارو قدامنت كمسب ابتي تلفزيون تግራይ ዝተሓለፈ ቃለ መሕተቱን አብረዋል ዛዕባ ተመዛበልቱን على عزنا برا جنرال ታደሰ ወረደ ምምሕዳር ምዕራብ ትግራይ ጸለምትን መሰረት እቲ ውዕሊና ንቡር ምምሕዳሮም ክምለስ ጸዊዓ ኣሎ ብፍላይ ድማ እቲ ኣብ ገለ ካብታት ትግራይ ዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ድማ እቲ ኩነታትና ሙሉ ጎንፂ ዘስተጋገረ ስጉምቲ ክብል ኮኒኑ ኣሎ ክብራት ተኸተልትና ናይ ልምዓንቲ ምድላውና ዝመስል ነይሩ ቀጻሊ በሃልም ድላው ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ